ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜ੍ਹੋ। ਸਲਵਾਤ ਦਾ ਪੜ੍ਹਨਾ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ, ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਲਾਇਕਾ ਮੌਜੂਦ ਨੇ। ਇਹ ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਰ ਸ਼ੈ ਆਪਣੀ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਨਾਲ ਰਸੂਲ ਖੁਦਾ ਦੇ ਆਉਣ ਦੀ ਖੁਸ਼ੀ ਮਨਾਉਂਦੀ ਹੈ। ਅਤੇ ਸਮਝੋ ਮੌਸਮ ਵੀ, ਮੌਸਮ ਜਿਹੜਾ ਇਹ ਵੀ ਖੁਸ਼ੀ ਮਨਾ ਰਿਹਾ ਹੈ। ਠੀਕ ਹੈ ਨਾ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਇਰਾਦਾ ਜੋ ਨੌਕਰੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਵੰਜੇ ਮੁਹੰਮਦ ਕਿਆਮ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਨਹੀਂ। ਜੂਦੇ ਅਵਲੇ, ਕਰਮੇ ਅਵਲੇ, ਇਸ਼ਕੇ ਅਵਲੇ, ਖੁਲਕੇ ਅਵਲੇ, ਗਿਣਤੀ ਦਾ ਪਹਿਲਾ ਅਦਦ ਨਬੀ ਹੈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚੰਦੀ ਉਂਗਲੀ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਭਾਈ ਜਾਨ ਚੰਦ ਦੋ ਟੁਕੜੇ ਹੋ ਕੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਸਜਦੇ ਕਰਦਾ ਹੈ। ਜਿਹਦੀ ਨਾਲੈਨ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾਹ ਨੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈ ਹੈ, ਜਿਹਦੀ ਨਾਲੈਨ ਦਾ ਸਦਕਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਖਾਂਦੀ ਪਈ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਜਸ਼ਨ ਹੈ, ਔਰ ਦੁਆ ਮੰਗਦਾ ਪਿਆ ਕਿ ਜਸ਼ਨ ਪਾਕ ਦਾ ਜਿਹਨੇ ਇਹਤਮਾਮ ਕੀਤਾ ਹੈ ਭਾਈ ਅਬਾਸ, ਭਾਈ ਮੁਨਸਰ ਗਾਣਾ, ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਔਰ ਜਿਤਨੇ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹਨ, ਉਹਨਾਂ ਜਗ 'ਤੇ ਕਹੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਫਰਮਾਵੇ, ਮੌਲਾ ਇੱਜ਼ਤ ਬਖਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਏ। ਭਾਈ ਅਲਾਮਾ ਆਸਫ ਰਜ਼ਾ ਅਲਵੀ ਸਾਹਿਬ ਵੀ ਤਕਰੀਬਨ ਪਹੁੰਚਣ ਵਾਲੇ ਨੇ, ਔਰ ਜ਼ਾਕਿਰ ਮੁੰਤਜ਼ਰ ਮਹਿਦੀ ਸਾਹਿਬ ਵੀ, ਜਿਹੜੇ ਭਾਈ ਬਾਹਰ ਬੈਠ ਖੜੇ ਨੇ ਜਾਂ ਉਹ ਆ ਕੇ ਮਜਲਿਸ ਅਤੇ ਪੰਡਾਲ 'ਚ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖਣ। ਦੋਨੋਂ ਹਜ਼ਰਾਤ ਪੜ੍ਹਨਗੇ ਅਤੇ ਫਿਰ ਮਜਲਿਸ ਦਾ ਇਖਤਤਾਮ ਹੋਏਗਾ ਜਸ਼ਨ ਦਾ। ਜਿਵੇਂ ਕੋ ਭਾਈ ਹੋਰੀ ਫਰਮਾ ਰਹੇ ਹਨ ਕਿ ਅਲਾਮਾ ਆਸਿਫ ਰਜ਼ਾ ਅਲਵੀ ਸਾਹਿਬ ਔਰ ਭਾਈ ਮੁੰਤਜ਼ਰ ਮਹਿਦੀ ਉਹ ਆ ਰਹੇ ਨੇ, ਬਲਕਿ ਪਹੁੰਚ ਚੁੱਕੇ ਨੇ ਤਕਰੀਬਨ, ਜਸ਼ਨ ਦਾ ਇਖਤਤਾਮ ਹੋ ਸੀ ਉਹਨਾਂ 'ਤੇ। ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਘਰ ਹੈ, ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਦਾਵਾ ਨਹੀਂ, ਬਿਲਕੁਲ ਮੁਖਤਸਰ ਜੀ ਡਿਊਟੀ। ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਫਰਮਾਵੇ। ਅਲੀ ਸੇ ਕੋਈ ਕਹੀਂ ਜੋ ਸਵਾਲ ਕਰਤਾ ਹੈ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਭੇਜਾਨ, ਕਾਫੀ ਡਿੱਠੇ ਹੋਏ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹਨ। ਬਾਬਾ ਜੀ, ਅਲੀ ਸੇ ਕੋਈ ਕਹੀਂ ਜੋ ਸਵਾਲ ਕਰਤਾ ਹੈ, ਕਰਮ ਕੋ ਉਸਕੇ ਗਮੋਂ ਕੀ ਇਹ ਢਾਲ ਕਰਤਾ ਹੈ, ਕਰਮ ਕੋ ਉਸਕੇ ਗਮੋਂ ਕੀ ਇਹ ਢਾਲ ਕਰਤਾ ਹੈ, ਅਲੀ ਤੋ ਦੇਤਾ ਹੈ ਸਭ ਕੋ ਬਗੈਰ ਫਰਕ ਹਾਦੀ, ਹਲਾਲੀ ਬੰਦਾ ਹੀ ਖਾ ਕੇ ਹਲਾਲ ਕਰਤਾ ਹੈ। ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ, ਇਵੇਂ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਹੁਣ ਜਸ਼ਨ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਕਸੀਦਾ ਗੱਲ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الذي نبرا قلوبنا بولاية آل محمد صلوات الصلاه والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سيد العرب والعجم مكي المدني كلا في شانه
رحمۃ للعالمین صلوات توحید کے گلشن کا پھول آیا ہے. چڑے بندے ماں حسین دی کسے دا محتاج نہ فرمائے وے جنے نبی دے غلام بیٹھے ہو. توحید جنید بھائی کے گلشن کا پھول آیا ہے, اصول دین میں اعلیٰ اصول آیا ہے, اصول دین میں اعلیٰ اصول آیا ہے. جہان والوں ذرا غم کو خیر باد کہو, علی کا آقا خدا کا رسول آیا ہے. ماں حسین دی راضی ہو گئی, کیا بات. اے ذاکر گھر ہے اور تسا سارے ذاکر گھر لوگ ہو. ہر بندے نے اپنی زبانی قبلہ نعت پڑھی ہے, لیکن بابا جان میں سرکار عمران ایک بہت بڑے شاعر ہیں, بلکہ کائنات دے سب تو بڑے شاعر سرکار عمران ہیں. سرکار عمران نے دعوت ذلہ شیرت جلی رسول خدا دی نعت پڑھی ہے, وہ نعت تھوڑے حوالے کرنا چاہتا ہوں. توجہ ہے سارے دی, تسا صلوات پڑھو محمد والے محمد, میں نعت شروع کراں. جڑے بندے کو اس گل کا پتہ ہے جو میں اپنی محنت پڑھن دا دیا, انہوں نے کیتے جڑے جوہری بیٹھے ہیں. کبریا اے حبیب کبریا اے حبیب کبریا وہ جس کو سجدہ جہان روز کرتا ہے, روز کرتا ہے تمہاری ذات پہ وہ خود درود پڑتا ہے. اے حبیب کبریا. ماں حسین راضی ہوئے بھائی, کیا بات ہے, ہاتھ سلامت رہن. جڑے بھائی جان جڑے بندے چند غیر حاضر ہیں انہوں نے کیتے اگلا شیر پڑھنا چاہنا. جناب عمران نے دشمنے جتنے بھی دشمن اسلام بیٹھے ہیں, جتنے بھی دشمنان نبوت بیٹھے ہیں, جنید بھائی انہوں نے کھڑے ہو کے جناب عمران نے گل کیڑی کیتی ہے. ہاں بھائی کیویں بھائی. سوال اپنے جدر کے غلی بناتی ہے, سوال توجہ بھائی, سوال اپنے کے غنی بناتی ہے, عرب کی ملکہ تیری جوتیاں اٹھاتی ہے. اے حبیب کیا بات ہے بھائی, جنت کا ماحول بنا دیتا نے, کیا بات ہے, مولا وسط رکھے. کیا کہنے ماں حسین دی راضی ہوئے. بسم اللہ سائیں, توجہ کرنی بھائی جان. اگلی گل جناب عمران نے کیڑی کیتی ہے. جناب عمران ایویں کھڑے نے, بندیاں نے چہرے اترنے شروع ہو گئے. ٹھیک ہے, یہ جڑے آئے ہیں نا دعوت دے وچ, جدو رسول خدا نے اعلان نبوت کیتا ہے جناب عمران دے گھر دے وچ, تے جڑے مہمان آئے ہیں جناب عمران نے نہ سارے دے پاسے دیکھ کے اگلی گل کیڑی کیتی ہے. ہاں بھی کیویں بھائی. یہ جس کے ٹکڑے پہ سارا جہان پلتا ہے, وہ مرتضی بھی تیرے پیچھے پیچھے چلتا ہے. اے حبیب کبریا. کیا بات ہے ماں حسین دی راضی ہوئے, کیا بات ہے بھائی, تھوڑے ہاتھاں نوں سلام ہے, زندگی دراز ہوئے. جناب عمران علم لدنی تو بہراوانن, جنید بھائی علم لدنی تو بہراوانن. جناب عمران نے آنے والے وقت نو جان دے نا. جناب عمران نے ول جناب محمد مصطفیٰ دی پیشانی تے بوسا دیتا, پیشانی تے بوسا دے کے اگلی گل جناب عمران نے کیڑی کیتی. ہاں بھی کیویں بھائی. خدا کے دین سے جو خود زوال ٹالے گی, خدا کے دین سے جو خود زوال ٹالے گی,
خدا کے دین سے جو خود زوال ٹالے گی تمہاری گود بھی اس کربلا کو پالے گی. اے حبیب کبریا جی بسم اللہ ماں حسین راضی ہوئے. کیا بات ہے جی, جتنا اے میں جشن جس حساب دے نال پڑھدا پیا, جس ترتیب دے نال پڑھدا پیا, اے ایویں مون بھائی دا حکم ہے, میں اسے ترتیب دے نال گزردا پیا جویں بھائی اوراں بیٹھ کے نو حکم دیتا ہے. اور میں اے کلام او پڑھدا پیا کہ جڑا میرا اپنا لکھیا ہویا ہے, اپنی محنت ہے, اور میں اتھے پہلی دفعہ پڑھدا پیا ایو کلام, بالکل نواں کلام تھوڑے سامنے پڑھدا پیا. اچھا تے ایک میرا دل چاہندا جی جناب حسین علیہ السلام دے اساں قصیدے پڑھ دے ہاں, ٹھیک ہے سائیں, جناب حسین علیہ السلام دے اساں قصیدے پڑھ دے ہاں. جیڑا امام حسین علیہ الصلوۃ والسلام نے قصیدہ پڑھیا ہے, اگر تھوڑا ارادہ ہو قصیدہ سنا بھی تھوڑا نوکر مولا واسطے رکھے جی. او قصیدہ کہیں ہور دشان وچ نہیں بلکہ اپنی بھین دشان وچ پڑھا ہے جناب عالیہ سلام اللہ علیہ شان دے وچ, جیڑا امام حسین علیہ الصلوۃ والسلام نے قصیدہ پڑھا ہے وہ میں بیان کرنا چاہنا کہ سارے خاندان بنی ہاشم دے تمام افراد جتنے ہنو کھڑے ہیں, جنید بھائی, عرفان بھائی, بابا صاحب سارے جتنے کھڑے ہیں نہ تو انہوں دے وچ کھڑ کے تے جناب حسین علیہ الصلوۃ والسلام تے سوال کیتا جناب عباس نے, مولا تھوڑی سب تو قیمتی شے کائنات وچ کیڑی ہے, تے جناب حسین علیہ الصلوۃ والسلام نے جڑا جواب دیتا ہے وہ جواب دے رنگ وچ میں ایک قصیدے دے رنگ وچ تھوڑے حوالے کرنا چاہنا. سلوات سارے مل کے پڑھو, میں قصیدہ شروع کراں. لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر, آ لو بتاتا ہے شبیر, او لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر تم کو, لو بتاتا ہے شبیر, عرفان بھائی, کو لو بتاتا ہے شبیر تم کو, میرا سارا جہاں لیا ہے. جڑے بندے شاعری سننا پسند کر دے ہو, جڑے بندے محنت پسند بیٹھے ہو, جڑے لفظاں دی قدر کرنا جان دے ہو, انہاں دے کیتے فردسانی پڑھنا چاہنا. ہاں بھی کیویں بھائی, لو بتاتا ہے شبیر تم کو, میرا سارا جہاں لیا ہے, کبریا کے لیے میں ہی دی ہوں, کبریا کے لیے میں ہی دی ہوں, میرا دین و ایمان لیا ہے, آ راضی ہوئے. کیا بات ہے بھائی, تیاری کرو بھائی, زندگی دراز ہوئے. جناب حسین علیہ الصلوۃ والسلام نے اگلی گل کیڑی کیتی ہے اوڈا سامنا چاہنا. جناب حسین علیہ الصلوۃ والسلام نے جڑا ایک قصیدہ پڑھے, ایک قصیدہ میرا بھی یہ سمجھو فیورٹ قصیدہ قبلہ, تے یہ تے شاعراں دے پڑھن والا قصیدہ, لیکن تھوڑے حوالے کریندا پیا کیونکہ وچ چند ہستیاں ایسیاں بیٹھی ہیں جنہاں دا میں کائنات تو زیادہ حیا کردا, لیکن تساں میں نال مل کے تھوڑی توجہ ہوئی مسلط داد دے سو. جناب حسین علیہ الصلوۃ والسلام نے فرمایا, جس کا کوئی نہیں اس کا میں ہوں, اس کی وجہ تمہیں میں بتا دوں, لوگ کہتے ہیں مجھ کو مسیحا, لوگ کہتے ہیں مجھ کو, او لوگ کہتے ہیں مجھ کو مسیحا, مجھ پہ تو مہربان لیا ہے. زندگی دراز ہوئے بھائی, ماں حسین دے راضی ہوئے. جناب حسین علیہ الصلوۃ والسلام نے اگلی گل کیڑی کیتی ہے, بھین دا قصیدہ پڑھ دے پین, فرشتے جھک جھک کے دے پین, ارواح انبیاء سمٹ کے قریب آ گئیاں, یوسف نبی مشاہدہ کرن دے پین, یعقوب ڈہ دا پے, کائنات دی انبیاء دیاں روحاں سمٹ کے قریب آ گئیاں. جناب حسین علیہ الصلوۃ والسلام نے فرمایا, مجھ سے بڑھ کر ہے اس کا خزینہ, میں سوالی ہوں اور یہ قریب,
ماں گھر تقابل کرو میں زمین ہوں گھر تقابل کرو میں زمین ہوں اور میرا آسمان لیا ہے کیا بات ہے بھائی جان اے جڑے بندے جان دے ہو جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک سجدہ دیتا سی کتب ستارے دے وچ کتب ستارے 70,000 سال دا سجدہ ایک سجدہ تے پسینہ آیا تے انبیاء بن گئے ٹھیک ہے کائنات بن گئی ملائکہ بن گئے جناب حسین علیہ السلام نے یہ فضیلت دینا اور وہ فضیلت ٹچ کیتی ہے اور گل کیڑی کیتی ہے جس جبی سے پسینہ چلا تھا اور ہر ایک نبی بن گیا تھا میں وہ پیشانی مصطفیٰ ہوں میں وہ پیشانی مصطفیٰ ہوں سجدوں کا نشان دیا ہے کیا بات ہے بھائی ہن بولے نے بندے ماں حسین دی بسم اللہ سائیں پاک سیدہ کسے دا محتاج نہ فرماوے ماں حسین دی کسے دا محتاج نہ فرمائے بی بی آلیہ حسین سلام اللہ علیہا تھوڑے کیتے دیر سر یہ دعا ماں کرن جناب حسین علیہ السلام نے اگلی گل کیڑی کیتی ہے نور بہادت کی امید یہ ہے میں سوالی ہوں خورشید یہ ہے جو ہے 14 ستاروں کا جھرمٹ جو ہے 14 ستاروں کا جھرمٹ فاطمی کہکشاں لیا ہے بسم اللہ سائیں مولا واسطہ رکھے اچھا جی میں منزل دے قریب آ گیا تے بانی جشن آخر مجبوری تو ہوندی ہے کہ نہیں بیٹھ سکتے لیکن وہ سن دے پہ حسن اے جی میری زندگی دا سرکار عباس علیہ السلام جی ذات اقدس تے جڑا تھوڑے اس نوکر نے یہ قصیدہ لکھی ہے یہ قصیدہ بالکل تقریباً کل مکمل ہویا ہے اور بھائی دے حکم بھی آئی لہٰذا میں وہ قصیدہ تھوڑے حوالے کر لگا پچھلا جشن ایک پاسے قبلہ تے اے نوکر دی محنت اگر پسند آوے تے جڑے ہاتھ تے سرکار عباس تے کولو خیرات مانگ دین او تے بلند ہو سن اور تساں میرے نال جڑا اس سردی دے وچ تامن کیتا ہے جڑی حوصلہ افزائی کیتی امام زمانہ تانوں کسے دا محتاج نہ فرمان میں سمجھنا کہ میرا جشن تے ہو گیا لیکن ہن میں اے چند حکم پورے کرنا چاہنا جنید بھائی دا بھی حکم ہے اس حوالے دے نال قبلہ ہویا کہ ہے کہ سرکار عباس علیہ السلام اپنے بیٹے دے درمیان چے کھڑے تے خاندان بنی ہاشم چما پاسے کھڑے درمیان چے سرکار عباس ہیں بھائی جان دیکھنا میرے پاسے قبلہ درمیان چے سرکار عباس خاندان بنی ہاشم چما پاسے بلکہ ایویں لگدا پیا جویں چند دے چما پاسے ستارے ہوندے کیا بات ہے بھائی بسم اللہ چند چما پاسے ستارے ہوں دین کہ سب تو پہلے بی بی آلیہ سلام اللہ علیہ نے آسمان والے پاسے سرچا ہے تو سرچا کے جڑی گل کی تھی وہ تھوڑا نوکر دا سامنا چند ہے تھانوں پتہ جی گھر دا ایک ہوندا مان تے جڑا مان ہوندا نا وہ ہر بندہ مان کریندا ہے یہ میں ایک مختلف موضوع لکھیا ہے کہ سرکار عباس تے کینو کینو مان ہے تے اس نے کیویں کیویں جتایا ہے ٹھیک ہے قبلہ ہے نا سارے ارادہ جڑے غازی دے مرید بیٹھے ہو بی بی علیہ السلام علیہ نے آسمان دے پاسے منہ کیتا ہے تے رخ کر کے گل کیڑی کیتی ہے تیرا شکریہ خدایا او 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 تیرا شکریہ خدایا
او تیرا شکریہ خدایا تاں دا ویلا آیا تیرا شکریہ خدایا بختاں دا ویلا آیا رب دا احسان میرا غازی میرا غازی ساڈی پہچان میرا غازی ماں حسین دے راضی ہوئے کیا بات ہے بھائی جنت دا ماحول بنا دیتا نے کیا بات ہے بسم اللہ ماں حسین دے راضی ہوئے کیا بات ہے کیا کہنے بھائی جان بسم اللہ حق ادا ہو گیا جناب علی حسین سلام علیہ نے گل کڑی کی تھی یہاں بھی کیویں بھائی رب دا احسان میرا غازی میرا غازی ہے ساڈی پہچان میرا غازی ہے او رب دا احسان میرا غازی ہے بسم اللہ بھائی جی ہے پھر میرا غازی او رب دے احسان میرا غازی فرد سانی دے توجہ ساڈی پہچان میرا غازی او جند جوڑے بنائے ماں میری بنائے ماں میری ایسا سلطان میرا غازی کیا بات ہے بھائی ماں حسین دے راضی حق ادا ہو گیا بھائی علی حسنین دا تسا حق ادا کیتا ہے ماں حسین دے راضی ہوئے کیا بات ہے بھائی کیا کہنے بسم اللہ بابا سنج جی بسم اللہ بسم اللہ ماں حسین دی کسے دا محتاج نہ فرماوے حق ادا ہو گیا میری توقع تو زیادہ سونا سن دے پیو اس اوکھے وقت دے وچ ماں حسین دی کسے دا محتاج نہ فرماوے سرکار عباس تا کو جگ تے کہ کمینے دا محتاج نہ فرماوے ہاں کیویں بھائی رب دا احسان میرا غازی ہے میرا غازی ہے ساڈی پہچان میرا غازی ہے او رب دا احسان میرا غازی ہے اج میں پڑھنا چاہنا قبلہ ساڈی پہچان میرا غازی ہے او رب دا احسان میرا میرا غازی ہے ساڈی پہچان میرا غازی ہے او جند جوڑے بنائے ماں میری بنائے ماں میری ایسا سلطان میرا غازی ہے ماں حسین دی راضی ہوئے کیا بات ہے بسم اللہ بھائی جان عرفان بھائی بے شک جتنے بندے بیٹھے لیکن ممبر حسین تے میرا ہتھے اگر آن دے سال تک علی حسنین ہادی دیاں اے سطرہ یاد نہ رہن ول سائیاں کولو خیرات پنندا فائدہ کوئی نہیں میری سین نے اگلا مان کیڑا جتا ہے میری سین نے خاندان بنی ہاشم دے وچ کھڑ کے جناب عباس دے پیشانی تے بوسا دے کے میری سین نے گل کیڑی کیتی ہاں بھی کیویں بھائی اے دی جاگیر سب حیاواں نے چک زہرا دیاں دعاواں نے کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی جنت دا ماحول بنا دیتا نے کیا بات ہے بسم اللہ مولا وستا رکھے بسم اللہ سائیں جناب علی حسین سلام علیہ نے گل کری کی ہاں بھی کیویں بھائی اے دی جاگیر سب ہے دعاں مانے کرمی دا ہے مصطفیٰ ورگا مرتضی جیسیاں اداواں نے ساڈے گھر تے دیاں چھاواں نے او ساڈے گھر تے دیاں چھاواں نے او میرے سر تے جیڑی چادر ہے جیڑی چادر ہے ایدا نگران میرا غازی ہے بسم اللہ جی بسم اللہ قبلہ بسم اللہ ماں میں زمانہ واسطہ رکھے بسم اللہ پاک سیدہ کسے دا محتاج نہ فرماوے اے تعالی حسین سلام علیہ نے مان کیتا ہے اے سطرہ میں بھائی منتظر دے حوالے کرنا چاہنا کہ تھوڑے بھائی نے کس انداز دے نال اے کس انداز دے نال اے ہر بندہ گھوڑے دوڑاندا ہے محنت دے کیتے لیکن جڑی میں کسائیاں نے عطا کیتی ہے بھین نے مان کیتا ہن بھیرا نے مان کیتا کیڑے بھیرا جناب حسین علیہ الصلوۃ والسلام نے مان کیتا او مان دساونا چاہنا جناب عباس تے کیڑا مان کیتا ہاں بھی کیویں بھائی اے حسن مانگ ویر میرا اے پر میں کو آقا ہی سڈیندا اے گھر چ ہووا یا گھر چ باہے میں
ਮੇਰਾ ਪਹਰਾ ਬਾਸ ਦੇਂਦਾ ਏ, ਮੇਰੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਚੁੰਮਦਾ ਏ, ਓ ਮੇਰੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਚੁੰਮਦਾ ਏ, ਓ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਆਪਣੇ ਵੇਲੇ ਦਾ, ਆਪਣੇ ਵੇਲੇ ਦਾ, ਮੇਰਾ ਇਮਰਾਨ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਮੌਲਾ ਵਸਤਾ ਰੱਖੇ, ਪਾਕ ਸੈਯਦਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਫਰਮਾਵੇ। ਇਹ ਤਾਂ ਜਨਾਬੇ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਮਾਣ ਜਿਤਾਏ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਭਾਈ ਜਾਨ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਨੇ। ਜਨਾਬੇ ਹਸਨ ਜਨਾਬੇ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨੇ ਜਿਹੜਾ ਮਾਣ ਜਿਤਾਏ, ਮੈਂ ਆਖਿਆ ਮਾਣ ਫਿਰਾ ਹੋਵੇ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਮਾਣ ਜਿਤਾਉਂਦਾ ਭਾਈ ਜਾਨ। ਜਨਾਬੇ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨੇ ਜਿਹੜਾ ਮਾਣ ਜਿਤਾਏ, ਉਹ ਮਾਣ ਦੱਸਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਜਨਾਬੇ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਡਿੱਠਾ ਭੇਣ ਫਿਰਾ ਨੇ ਮਾਣ ਜਿਤਾਏ, ਜਨਾਬੇ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨੇ ਫਿਰਾ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮੇ, ਫਿਰਾ ਦੇ ਪੇਸ਼ਾਨੀ ਚੁੰਮੀਏ, ਪੇਸ਼ਾਨੀ ਦੇ ਬੋਸਾ ਡੇ ਕੇ ਜਨਾਬੇ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਹਾਂ ਵੀ ਕਿਵੇਂ ਬਈ। ਇਹ ਮੇਰਾ ਹੌਸਲਾ ਅਮਨ ਮੇਰਾ, ਇਹਨਾਂ ਮੈਂ ਤੋਂ ਕਦੀ ਜੁਦਾ ਹੋਵੇ, ਉਹ ਜਗ ਤੇ ਅਮੀਰ ਹੁੰਦਾ ਏ, ਜਿਹਦਾ ਗਾਜ਼ੀ ਜਿਆ ਫਿਰਾ ਹੋਵੇ, ਜਿਹਦਾ ਗਾਜ਼ੀ ਜਿਆ ਫਿਰਾ ਹੋਵੇ, ਓ ਜਿਹਦਾ ਗਾਜ਼ੀ ਜਿਆ ਫਿਰਾ ਹੋਵੇ, ਓ ਮੇਰੀ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ, ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ, ਮੇਰਾ ਹਰ ਮਾਣ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਪਾਕ ਸੈਯਦਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਫਰਮਾਵੇ। ਅੱਛਾ ਅੱਛਾ, ਪਾਕ ਸੈਯਦਾ ਕਹਿਣਾ ਮੁਹਤਾਜ, ਅੱਛਾ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਇਰਫਾਨ ਭਾਈ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਭਾਈ ਜਾਨ, ਜਿਵੇਂ ਹੁਕਮ ਹੈ ਮੈਂ ਬਾਣੀ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਹਾਂ, ਲਿਹਾਜ਼ਾ ਸਾਡਾ ਸਾਰਾ ਕੁਝ ਅੱਲਾ ਦਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਹੁਕਮ ਹੈ ਇਰਫਾਨ ਭਾਈ ਦਾ, ਔਰ ਕਾਫੀ ਵਿੱਚ ਹੈਨ ਮੇਰੇ ਦੋ ਸਹਿਬਾਬ। ਹੇ ਜਨਾਬੇ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਖਰੀ ਕਸੀਦਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆ। ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਸ਼ਿਕਾਇਤ ਲੈ ਕੇ ਆ ਜਨਾਬੇ ਬਹਿਲੋਲ ਦੀ, ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਵੇਖੋ ਜੀ ਇਹ ਬਹਿਲੋਲ ਕੀ ਕੰਮ ਕਰਦਾ ਪਿਆ, ਕਿ ਜੰਨਤਾਂ ਵਿੱਚੋਂ ਇਹਦਾ ਪਿਆ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਬਣਾ ਕੇ, ਠੀਕ ਹੈ। ਅਤੇ ਜਨਾਬੇ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜਾ ਉਸਨੂੰ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਇਰਫਾਨ ਭਾਈ ਦੇ ਵੀ ਹੁਕਮ ਹੈ, ਔਰ ਮੈਂ ਕਸੀਦੇ ਦੀ ਸ਼ਕਲ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਆਖਰੀ ਕਸੀਦਾ, ਉਸ ਦੇ ਬਾਅਦ ਦੁਆ। ਜਨਾਬੇ ਮਾਮੇ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਸੁਰਖੀ ਜਲਾਲਤ ਆਈ, ਇਸ ਦੇ ਪਾਸੇ ਡੇਕ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ। ਸਾਡੇ ਸਦਕੇ ਚ ਜਹਾਨ ਬਣੇ, ਸਾਡੀ ਗੱਲ ਜਹਾਨ ਬਣੇ, ਸਾਡੇ ਸਦਕੇ ਚ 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 ਜਹਾਨ ਬਣੇ, ਸਾਡੀ ਗੱਲਬਾਤ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਕਰਬਲ ਅਰਸ਼ ਮੌਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ, ਸਾਰਾ ਕੁਝ ਅੱਲਾ ਦਾ ਤੇ ਅੱਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ, ਜਨਾਬੇ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਸਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਕੀਤੀ ਹੈ, ਸ਼ਿਕਾਇਤ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੂੰ ਜਵਾਬ ਪਏ ਕਿ ਉਹ ਜੰਨਤਾਂ ਵਿੱਚ ਇਹਦਾ ਪਏ, ਜੰਨਤਾਂ ਵਿੱਚ ਇਹਦਾ ਪਏ, ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਬਣਾ ਕੇ ਜੰਨਤਾਂ ਵਿੱਚ ਇਹਦਾ ਪਏ, ਕਮਲਾ ਹੋ ਗਏ, ਪਾਗਲ ਹੋ ਗਏ। ਉਸ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ, ਹਾਂ ਵੀ ਕਿਵੇਂ ਬਈ। ਉਹਦੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਤੂੰ ਟੋਕ ਸੰਗਦਾ, ਚੱਲ ਤੂੰ ਨਹੀਂ ਰੋਕ ਸੰਗਦਾ, ਉਹਦੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਤੂੰ ਟੋਕ ਸੰਗਦਾ, ਜੰਨਤ ਵਿੱਚ ਤੂੰ ਨਹੀਂ ਰੋਕ ਸੰਗਦਾ, ਖੁਲਦ ਦਾ ਹਰ ਇੱਕ ਮੁਹੱਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ, ਜੰਨਤ ਵਿੱਚ ਦਾ ਜਿਹੜਾ ਛੱਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ। ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ। ਅਗਲੀ ਗੱਲ ਜਨਾਬੇ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜੀ ਕੀਤੀ, ਹਾਂ ਵੀ ਕਿਵੇਂ ਬਈ। ਜਾਣਦਾ ਹਾਂ ਮੈਂ ਸਾਡੇ ਨਾਂ ਤੋਂ ਸੜਨੇ, ਜਿਹਦੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨੇ, ਹਰ ਮਸਜਿਦ ਬੈਤੁੱਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ, ਪੁਸ਼ਤ ਨਬੀ ਦਾ ਮੁਸੱਲਾ ਸਾਡਾ ਆਪਣਾ। ਉਤਮ ਘਰ ਬਣ ਜਾਂਦੇ, ਉਤਮ ਘਰ ਬਣ ਜਾਂਦੇ, ਉਤਮ ਘਰ ਬਣ ਜਾਂਦੇ,
ਗਰਬਾਂ ਜਾਂਦੇ ਅਲੀ ਦਾ ਜੋ ਸੱਗ ਹੋਵੇ ਉਹ ਕਲੰਦਰ ਬਣ ਜਾਂਦੇ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੋਰ ਕੌਣ ਕੌਣ ਅਲੀ ਵਾਲੇ ਕੌਣ ਕੌਣ ਬਣ ਸਕਦੇ ਨੇ ਕਿਆ ਕਿਆ ਬਣ ਸਕਦੇ ਨੇ ਦਸਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਵੀ ਕਿਵੇਂ ਬਈ ਬੰਦੇ ਵਿੱਚ ਜੈ ਅਲੀ ਹੋਵੇ ਬੰਦੇ ਵਿੱਚ ਜੈ ਅਲੀ ਬੰਦੇ ਵਿੱਚ ਜੈ ਅਲੀ ਹੋਵੇ ਉਹ ਸਲਮਾਨ ਕਦੀ ਕਦੀ ਕੰਬਰ ਬਣ ਜਾਂਦਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਾਂ